بلے الحمدللہ اللہ تعالی فضل احسان ہے۔ 12 روچ طویل دھرنا باوجود مئے نوجوانانی، ماہیگیرانی حوصلہ ءِ توکا ہچ کمی نے، مئے عوام ءِ جذبہ ءِ توکا ہچ کمی نے۔ مئے عوام، مئے نوجوان پورے ضلع گوادر ءِ، مکران ءِ، آ مرچی بھی ہما جذبہ ءِ توکا ایں کہ آ 12 روچ پیسر آیا کہ دھرنا شروع کتا، مرچی بھی آیانی جذبہ ہما ایں۔ مئے دھرنا چیا دئیگا ایں؟ مئے دھرنا ءِ مقصد، ما ہر روچ مئے مقررین آ مطالبات ءَ وتی پیش کنگا آں کہ مئے دھرنا ءِ مول و مراد مئے روزگار ءِ، روزگار مئے دو آں، یکے ٹرالر مافیا ءِ کہ آئی ءَ مئے دریا، مئے روزگار تباہ و برباد کتا۔ ہمے ٹرالر مافیا مرچی بھی 12 روچ ءِ باوجود کہ ما دھرنا داتا، ہزاراں مردم ادا موجود آں، 12 روچ ءِ طویل دھرنا ءِ باوجود بھی ٹرالر مافیا انگت تک مئے دریا ءَ موجود ہے۔ اے گپ ءِ دلیل ہے کہ مافیا سک مضبوط ہے اور ایشی ءِ سرا بلائیں دستاں، بلایانی دستاں۔ آ کیا؟ آ وفاقی حکومت ءِ تہا یا آ صوبائی حکومت ءِ تہا موجود مردماں یا آ جرنیل و کرنیل آں یا کراچی ءِ بلائیں بزنس مین آں، آیانی تعلق گوں دگہ ادارہ ءَ گوں موجود آں۔ ہمے بلائیں مافیایانی مردماں کہ 12 روچ شور ءِ، 12 روچے کوکار ءِ، 12 روچے دا تقاریر آں، 12 روچے دا احتجاج ءِ، بلے ٹرالر روگ ءِ نام ءَ نہ گراں، اگاں نزیک تر پیداک آں۔ ایشا ما چے سمجھے؟ اے چے گپ ءِ دلیل ہے؟ یک میتگے توکا اگاں پولیس آپریشن ءَ کا، گڑا دز لہتے روچا ٹپاں کہ مرچی حالات شر نہ آں، مرچی پولیس آپریشن کنگا ایں، فوج آپریشن ءَ ایں، کمو وتارا بٹپین، بتاچین، تچاں۔ بلے اکدا 12 روچے ما ادا نشتگیں اور گوشگا ایں کہ ما آپریشن بھی کنگا ایں، و انگت تک موجود انت۔ انگت تک آ مئے دریا ءَ تباہ کنگا۔ چیا؟ چی وجہ ہے؟ اشی وجہ ہمیش ہے کہ ما انسان نہ ایں، مارا حقوق نہ ایں۔ دوشی گوادر ءَ یک میٹنگے بیتا، اہمیں میٹنگے۔ ٹرالر مافیانی دلارانی آیا میٹنگے کتا، وتی ٹرالر والے را گوشتا کہ دھرنا چلگا ایں، مئے سرا باز پریشر ایں، شما چو کنے 10 روچ واسطہ کمو دیر بہ نزیکا بیائے، کلی 10 روچ واسطہ۔ وقتے کہ دھرنا ختم بی، پدا بیائے۔ 10 روچ کالی مارا بدیتا، ٹرالر مافیا ءِ دلاراں ٹرالر والے را داتا 10 روچ، کہ 10 روچا اترا نزیکا بیائے۔ پدا آ کیا دلار؟ اکبر آسکانی صاحب ءِ سیاداں، گوارزتک و برازتکاں۔ مئے بھتہ گروکاں، پیسہ گروکاں، ٹرالراں چہ نقد پیسہ گراں، اشانا نمبرنگ کنگ ءِ اجازت دیاں کہ ترا اجازت ہے دریا ءَ تباہ کنگ ءِ، ترا اجازت ہے ماہیگیرانی مستقبل ءَ تباہ کنگ ءِ۔ گوشی کہدہ بابر دوشیگی نوکیں حکومت ء۔ اکبر آسکانی و 4 سال وزیر ء، فشریز و 4 سال گون انت۔ اے کجا نوک ء؟ صوبائی حکومت 100 فیصد شامل ہے، 100 فیصد صوبائی حکومت ٹرالر مافیا سرپرست ہے، 100 فیصد۔ تو جام کمال ء کشت کا، قدوس بیزنجو، جام کمال ء تو کشت کرے، تو اکبر آسکانی ء بھی بکش کہ ٹرالر مافیا سرپرست ہے، کشے۔ تو یہ کشت کرے۔ ظہور بلیدی صاحب، تو جام کمال ء کشت کرے، تو اکبر آسکانی ء بکش۔ وزارت ء چہ فارغی کا، اے سرپرست ہے۔ اگاں اے چے گوشا اکبر آسکانی، شما اللہ نبی شپا وابا کہتے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وابا کئے؟ بگو بھائی وابا کئے تک حضرت ابوبکر عمر نیت کے، تئی وابا اللہ نبی کئیت۔ او دندے بیچارے۔ پدا ما، پدا یکے جست کو واجہ کہ واجہ نبی وابا کئیت، واجہ کاروبار چی ہے؟ آپ زمزم کار کن، تسبیح و مصلی کارا کن، گڑا گیٹ والا گوشی، سنگتے گوشتے، واجہ کار گوشگ نبا، باز دیر کار کنتے۔ گوشگ نبا واجہ کار۔ او کار پہ دندا اشا۔ اور اے ٹرالر مافیا ہے، 12 ناٹیکل دے۔ 12 ناٹیکل مو ڈبل دے۔ جیونیا، نیوی، ایم ایس، حکومت، صوبائی، وفاقی، وفاقی ادارہ، صوبائی ادارہ، سجے یک جاگہ بہ با، آپریشن بکنا، اشا جیونیا لٹ دیا بکنا، تاکہ اورماڑہ بلکہ گڈالیا چہ آدم، مئے بلوچستان ء ساحلا چہ بکشا، وتی ہمودا سندھ ء ساحلا راہ بدیا، کمک بلوچستان ء سرا احسان بکنا۔ مئے سندھ ء دریا شا تباہ کتا۔ سندھ ء ماہیگیر بدحال آں۔ سندھ ء ماہیگیر شا بدحال کتگا۔ سندھ ء دریا شا تباہ کتا۔ نی سندھ ء دریا ء ہچ نے۔ یا اگہ مئے نیمگ اشان بھی زبوں حال کرے۔ ایشان بھی تباہ کرے۔ ایشان بھی برباد کرے۔ یہ مئے دریا ء موجود ہے۔ او سچے ادارہ نااہلا، سچے ادارہ نالائکا۔ بلائے بب یکشر، یکشر۔ ہماری فوج دنیا کی سب سے بڑی منظم فوج ہے۔ اچھے دستا لہرائے نا، چوکانی سرا اوشتا اسلام آباد ہے کہ دنیا کا ایٹمی قوت ہمیں۔ دنیا کی سب سے منظم فوج ہماری ہے۔ تم ایک گلاس پانی میں ڈوب مرو، 2000 ٹرالر تو بھگا نہیں سکتے۔ اور دنیا کی منظم فوج ہے، ایٹمی قوت ہے، ایٹمی قوت ہے، دنیا کی منظم فوج ہے۔ 12 دنوں سے ہم بیٹھے، ٹرالر کو نہیں بھگا سکتے اور منظم ہونے کا تم دعویٰ کرتے ہو، کچھ تو شرم تو کرو۔ ما مذاکرات و کنے، گپ و جنے، بلے فرق و بہرا، کمو فرق و بگندے۔ اے ٹرالر والا مارا زیادہ گایا، اے ٹرالر مافیا مارا زیادہ گائے، مئے مات و گوارا زیادہ گایا، مئے کماشا زیادہ گایا، مئے ماہیگیرا زیادہ گایا، مئے کماشا زیادہ گایا۔ اشا تو داشت نہ کنے۔